السلام علیکم دوستو، آپ کیسے ہیں؟ میں بالکل ٹھیک ہوں۔ دوستو، آج ہم فنی ویڈیو بنا رہے ہیں۔ آج کیمرہ مین سب بھیا بنے ہوئے اور ساتھ میں اب باقی جو کرنا ہے ابو نے کرنا ہے۔ اچھا جی، فنی اس طریقے نی ہے ویڈیو کہ عاشق ثاقب صاحب پچھلے کچھ دہاڑیاں تھی لائی تے پریکٹس کری رہے پہاڑی سکھنے نی۔ تے اچھو انہاں نا امتحان کنے آں کہ انہاں کتنی اک پہاڑی سکھی ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، تساں نا؟ ٹھیک ہی آ۔ اچھا، اج تساں کی پہاڑی اچھنی؟ اچھنی۔ اچھا، چلو اج تساں تھوڑا جہا امتحان کنی کنے آں، تساں کتنی اک پہاڑی سکھی ہے۔ اچھا، اگر یہ گل دسو کہ اساں آکھاں کہ جی ہم سہنسہ جا رہے ہیں، اس کی کیا پہاڑی ہوگی؟ سہنسہ جانے آں اساں۔ اچھا، اگر یہ ہو کہ میں پہاڑی کے اوپر گیا، وہاں بہت ہوا چل رہی تھی، اس کی کیا پہاڑی ہوگی؟ میں پہاڑی اوپر گیا سا تے بہت ہوا چلی سی۔ اچھا، اگر یہ ہو کہ میں اس پہاڑ کے اوپر سے گر گیا، اس کی کیا پہاڑی ہوگی؟ میں اس پہاڑ وچ بن تکھی آں۔ جی، انشاءاللہ مزید اس طریقے نی پہاڑی جے سکھسن۔ تے جب تے نکے نکے جڑے ٹوٹے نا، اے ضرور اساں تساں نال شیئر کرنے رہساں۔ تے ہن پھر پہاڑی وچ تساں اگر ویڈیو اینڈ کرنی ہوئے، کسا کرسو؟ ہاں۔ کوئی نہیں۔ میکی امید ہے تساں کی ساڑی ویڈیو پسند آئی ہوسی۔ میکی امید ہے ہماری ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اسی طرح کی کسی نئی ویڈیو کے ساتھ ملیں گے، تب تک کے لیے اللہ۔ اللہ۔